ٹھیک ٹھاک ہوسو، خوش ہوسو، طبیعت، صحت، مزاج ٹھیک ہوسن تہاݙے۔ اور میں تہاݙا اپݨا خادم، تہاݙا نوکر، رضوان حسین۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ کل بڑی دھوم دھڑکے دے نال جھوک ٹی وی دی سالگرہ منائی ڳئی ہے اور سرائیکی وسیب دے بھرپور شرکت کیتی اتھاں۔ اور ساݙے کول کیونکہ ڈھیر سارے علاقیاں توں، وسیب دے، وسبے دے بہت ساریاں جگہاں توں ساݙے نال دوست شامل تھئے۔ میں سب توں پہلے تے جتنے دوست وی کل ساݙے پروگرام دے وچ ساݙے نال جڑے آئے ہن، دور دراز توں تشریف گھن آیا، میں انہاں دا شکر گزار ہاں اور انہاں دا تھورائت ہاں، انہاں دیاں محبتاں دا بہت زیادہ شکریہ کہ انہاں نے اپݨے قیمتی وقت وچوں ٹائم کڈھ کے جھوک ٹی وی وسیب دی آواز دی ݙوجھی سالگرہ دے موقع تے ساکوں ٹائم ݙتا۔ تے خواتین و حضرات، تھکیڑا وی ڈھیر سارا ہئی تے مونجھاں وی ݙاڈھیاں ہن تہاݙے نال الواوݨیاں، تہاݙے تک سامݨے آوݨ دیاں، کیونکہ پورا ݙیڈھ مہینہ میں اپݨے، مطلب، پروگرام دے ورک they حوالے دے نال، اوں سالگرہ دے حوالے دے نال، ایویں سمجھ گھنو کہ جیویں او لاٹو نہیں گھمدا بھنبھیری دی طرح، تے میں ایویں گھمدا رہیاں، دوستاں کوں کٹھا کرݨ دے وچ، کیونکہ کانڈھے ݙیوݨ دے وچ، بہت سارے دوستاں کوں پروگرام دے وچ شامل کرݨ واسطے، ڈھیر سارے دوستاں کوں دعوت ݙیوݨی ہئی۔ تے ایں واسطے تہاݙے نال زیادہ میری گفتگو ایں مہینے ݙیڈھ مہینے چ نہیں تھی سڳی۔ ول کجھ پروگرام وی ہن، جیویں کہ ڈیرہ اسماعیل خان دے وچ ساݙا ہک پروگرام ہئی، اوندی کوریج واسطے میکوں ونڄݨا پیا، ایویں ڈیرہ غازی خان دے وچ پروگرام ہئی۔ ول آگاہی مہم دے سلسلے وچ سرائیکی جماعتاں دے لوکاں نے، ملتان توں ہک قافلہ نکلا جنہاں دا کہ اٹھ ضلعیاں دا وزٹ ہئی، انہاں نال وی میکوں اوویں ٹائم ݙیوݨا پیا، کیونکہ نال نال اساں مطلب ہے کہ پروگرام وی کریندے رہے ہیں اور جھوک ٹی وی دی ݙوجھی سالگرہ دی تیاری وی کریندے رہے ہیں۔ اور اڄ جیویں کہ مطلب میرے کول وسیب دے ڈھیر سارے علاقیاں توں، میرے خطے دا سرمایہ، ساݙا اثاثہ، میں ایویں کیوں نہ آکھاں کہ او تمام لوگ جیڑھے جھوک نال پیار کریندن، جیڑھے رضوان حسین نال پیار کریندن، او میرے سر دا تاج ہن، او میرے بھرا ہن، او میرے بازو ہن، او بلکہ انہاں دی وجہ کر کے جھوک قائم اور دائم ہے۔ خواتین و حضرات، میں اپݨی گفتگو دا سلسلہ ایں شعر توں بعد شروع کریساں اور اپݨے تمام دوستاں دا تعارف کرویساں کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ خواتین و حضرات، ڳالھ اے کہ ہݨ ڳالھ ٹر پئی ہے، صوبہ سرائیکستان ہر حال اچ بݨسی، کیونکہ ڳالھ ہݨ اتھاں تک پڄ ڳئی ہے جتھاں تک اساں پڄاوݨا چاہندے ہاسے۔ اڄ قومی اسمبلی دے وچ وی ساݙی ڳالھ تھیندی پئی، اڄ صوبائی اسمبلی دے وچ وی ساݙی ڳالھ تھیندی پئی۔ ول سب توں وݙی خوشی دی ڳالھ ہے کہ ساݙے جیڑھے نوجوان ہن، ساݙے جیڑھے نینگر ہن، جیڑھی ساݙی یوتھ ہے، ہݨ او الواوݨ لڳ ڳئی ہے، ہݨ او اپݨا حق منگݨ لڳ ڳئی ہے۔ میں انہاں تمام نوجواناں کوں سلام پیش کرینا، انہاں دی عظمت کوں سلام کرینا، جیڑھے نوجوان ایں ٹائم ساݙے مشن دے وچ ساݙے نال کھڑے ہن، صوبہ سرائیکستان دے قیام دے حوالے نال ساݙے نال کھڑے ہن۔ اور انہاں نوجواناں دے وچوں اڄ ساݙی، جیڑھے انہاں نوجواناں دی نمائندگی کریندے پئن، او نوجوان وی ساݙے نال ہن۔ لیکن تساں بے تاب نہیں تھیوݨا، سارے دوستاں دا نال نال میں تعارف کرویندا ہاساں۔ لیکن دور دراز توں آئے ہوئے ساݙے مٹھے تے سوہݨے بھرا، خوبصورت ٻولی ٻولݨ والے شخصیت، خوبصورت لکھاری، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ انہاں کول ہک ایسی ڈٻی ہے، ہک ایسی گدڑ سنگھی ہے کہ بندہ جیڑھا، مطلب ملتان توں یا وسیب دے کہیں وی علاقے توں ایں پرلی سائیڈ تے، پرلی پٹی تے، یعنی کراچی والے پاسے آکھوں یا رحیم یار خان والے پاسے آکھوں، تے بہاولپور بندہ کراس کریندا تے اڳوں ہک بارڈر آندا ہے، اوندا ناں ہے ترنڈہ محمد پناہ۔ اتھاں ہک شخص ٻیٹھا ہے جیڑھا کہ تہاکوں ایویں اوندے کول ایسا مقناطیس ہے کہ تساں جتنی ایمرجنسی دے وچ ہووو، تساں جتنی جلدی دے وچ ہووو، اوندا مقناطیس تہاکوں چھکیندا ہے، اوندا ناں ہے شکیل انجم صاحب۔ میں آپ دا تھورائت ہاں، آپ دی محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے سالگرہ دے موقع تے اپݨے قیمتی ٹائم دے وچوں ٹائم کڈھ کے ساکوں ٹائم ݙتا۔ کل ساݙے پروگرام وچ ساݙے نال ہن، راتی ساݙے نال ہن، بڑی ساری گپ شپ تھئی، بڑی ساری ڳالھ مہاڑ تھئی اور انہاں دیاں محبتاں ہن۔ تے ایویں ہی محبتاں جب تلک اساں سانجھ نہ کریسوں تے میرے خیال اے ڳالھ اڳی تے کائنا ٹرسی۔ اور پروگرام دے شروعات دے وچ میں تمام دوستاں کوں ڳالھ کریساں کہ اساں ڈھیر سارے سرائیکی ہیں، پوری دنیا دے وچ اساں سرائیکی قوم ٻیٹھے ہیں۔ ساکوں چاہیدا ہے ہݨ جیڑھا ویلا ہے اساں ہک ٻئے کوں پروموٹ کروں۔ جیڑھے ایں دھرتی واسطے، ایں کاز واسطے جیڑھے لوگ کم کریندے پئن، او سوشل میڈیا تے کم کریندے پئن، او پرنٹ میڈیا تے کم کریندے پئن، او اخباراں دی شکل وچ کم کریندے پئن، او کتاباں دی شکل وچ کم کریندے پئن، اساں انہاں چیزاں کوں اڳی تے پھیلاؤں۔ سوشل میڈیا دے اتے جتنے بھی لوگ کم کریندے پئن، میں سارے دوستاں کوں گزارش کریساں کہ ڈیلی دے اساں اگر 10 توں 15 منٹ بھی انہاں لوگوں کوں ݙیوں، انہاں دے پروگراماں کوں شیئر کروں، انہاں دی ڳالھ دا ودھارا کروں، تے پوری دنیا دے وچ سارے جیڑھا حقوق ہے، جیڑھا ساݙا حق ہے، اوندی ڳالھ، مطلب، ودھارے والے پاسے ویسی۔ لوگاں کوں پتہ لڳسی کہ سرائیکی قوم دے نال کیا زیادتیاں تھیندیاں پئین، سرائیکی نوجواناں دے نال کیا زیادتیاں تھیندیاں پئین، سرائیکی وسیب دے مزدور نال کیا زیادتیاں تھیندیاں پئین، سرائیکی وسیب دے کسان نال کیا زیادتیاں تھیندیاں پئین، اور سرائیکی وسیب دا جیڑھا ادبی طبقہ ہے، جیندے وچ شاعر ہن، گلوکار ہن، ادیب ہن، دانشور ہن، انہاں نال کیا کیا مسائل ہن۔ اور اے ودھارا ہوں ٹائم تھی جیڑھے ٹائم اساں اپݨے چینلاں کوں، اپݨے سوشل میڈیا دے دوستاں کوں پروموٹ کریسوں۔ تے انہاں دے نال نال جناب کھیڑا صاحب، پورا ناں کیا ہے تہاݙا؟ مجاہد۔ مجاہد حسین کھیڑا صاحب یوتھ دی نمائندگی کریندے پئن۔ اور اے او نوجوان ہے، اے او ٻال ہے کہ جیندا میں ذاتی طور تے بڑا پرستار ہاں۔ حقیقتاً بندہ، اللہ زبان ݙیوے تے بندہ الاوے نہ، اللہ زبان تے بندہ الاوے نہ، میں سمجھدا کہ اوندے ڄمݨ اور مرݨ دا کوئی فائدہ کائنی۔ اگر اللہ زبان ݙیوے تے حق دی خاطر الواؤ۔ تے مجاہد کھیڑا صاحب او نوجوان ہن کہ جنہاں کوں مطلب میں ملا اور ایندے اندر او جذبہ ہے، خدا دی قسم کہ میں جلے دی تقریر سݨی تے میکوں ہک دفعہ تے ایویں لڳا کہ یار اے بندہ اندر لڳدا کہ ٻہوں وݙا طوفان رکھی ودے۔ میکوں محسوس تھیا کہ اے نوجوان دے اندر اپݨے انہاں نوجواناں دا درد ہے جیڑھے تعلیم حاصل ضرور کریندن، ڈگریاں گھنݨ توں بعد در بدر دیاں ٹھوکراں کھاندن۔ ایندے اندر اپݨے کسان دا درد ہے، ایندے اندر انہاں لوگاں دا درد ہے، اپݨی دھرتی دا درد ہے۔ جیویں کہ میں پہلے تہاکوں ݙسیا کہ جݙݨ دل اچ درد سرائیکی دا ہووے، اپݨی قوم دا ہووے، اپݨی ماں ٻولی دا ہووے، تے ول ماں دا جیڑھا کھیر اساں پیتا ہے نا، او وی ساݙی اوں کاز the ہے، اوں مٹی دا ہے، اوندا فرض ادا کرݨا چاہیدا ہے۔ مرشد بخاری صاحب، پورا ناں کیا ہے اپݨا؟ سید محمد علی بخاری۔ ساݙے نال موجود ہیں جناب محمد علی شاہ بخاری صاحب۔ آپ بھی دل دے وچ، کیونکہ سادات دا کم ہوندا ہے ہمیشہ سخاوت ونڈݨا۔ اور ازلاں کنوں، اگر میں مطلب 1400 سال توں وی ݙیکھاں تے سادات نے اپݨا تن، من، دھن، گھر بار، سادات دا تاں اتنا وݙا احسان ہے کہ علی اصغر ورگا وی ایں امت واسطے، ایں کائنات واسطے، ایں دنیا واسطے انہاں نے لٹا ݙتا۔ تے علی شاہ بخاری صاحب، میں آپ دا وی بڑا تھورائت ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے اپݨے قیمتی وقت وچوں ٹائم ݙتا۔ سوہݨا بھرا، تہاݙا کیا ناں ہے؟ مہر عقیل ہانسلہ۔ ہاں، مہر عقیل ہانسلہ صاحب ساݙے نال موجود ہن۔ ساݙی دھرتی دا ماݨ ہن، ساݙا فخر ہن، کیونکہ نوجوان جیڑھے ہن، اے ہݨ بیدار تھی ڳئے ہن۔ ساݙا حق کھاوݨ کوئی سوکھا نہیں، ساݙے ٻال الاوݨ لڳ پئے ہن۔ ہݨ ساݙا حق کھاوݨا کوئی اوکھا کائنی۔ لیکن میں چاہساں کہ میں زیادہ حائل نہ ہوساں، کیونکہ ہک ساݙے اندر، ساݙے درمیان ہک ایسی شخصیت موجود ہے کہ جنہاں دے بارے وچ اکثر میں آہدا ہاں کہ شعراء کرام جیڑھے ہوندن، شاعر جینکوں اساں آہدے ہیں، او اپݨے جگر دے خون کوں کٹھا کریندا ہے، اپݨی انگلی کوں تراش کے قلم بݨیندا ہے اور اوں خون کوں الفاظاں دی شکل دے وچ لکھدا ہے، اونکوں آہدن شاعر۔ تے میں شکیل انجم صاحب تہاݙا بہت زیادہ تھورائت ہاں۔ میں چاہساں کہ ہݨ کیونکہ ڈھیر سارا میں اپݨے ناظرین دا سر نہ کھاواں، او پریشان تھی ویسن کہ باقی لوگاں دی رضوان بھائی گفتگو نہیں کریندا پیا، تے انہاں the time کھادی ٻیٹھا ہے۔ تے میں چاہساں کہ تساں اپݨا مٹھا جیہا کلام وی اور جھوک ٹی وی دی ݙوجھی سالگرہ دے موقع تے کیا فرمیسو، 2 سال جیڑھے جھوک ٹی وی نے جیڑھی خدمات ݙتی، ایں قوم دی، ایں خطے دی، ایں دھرتی دی، تساں اوں کوں کیا سمجھدے ہو؟ جی، بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکیل انجم دا سارے دوستیں کوں، سارے بھراویں کوں، سارے وسیب کوں سلام قبول تھیوے۔ تاں میں عرض اے کریساں جو رضوان قلندری صاحب دیاں محبتاں اور انہیں دی شخصیت میکوں اتنی پرے کنوں گھن آئی ہے۔ تاں میں پہلے پہلے تاں مبارکباد پیش کریساں جو جھوک ٹی وی اور ٻہوں سارے وسیب کیتے، ساݙی سرائیکی زبان کیتے ٻہوں وݙا کم کریندی پئی ہے۔ میری دعا ہے جو اللہ پاک اینکوں ݙینہوں ݙینہہ ترقی نصیب کرے اور انہیں دی ݙوجھی سالگرہ تے میں تہہ دل کنوں انہیں دا شکریہ ادا کریساں جو اے ساݙے پورے سرائیکستان دی آواز ہے، ساݙے پورے خطے دی آواز ہے، ساݙے سرائیکی زبان کیتے اے انتہائی ضروری ہے۔ اور انہیں جتنی کم کیتے اور ٻہوں وݙا کم کریندے پئن اور اللہ تہاکوں ایں کم دا اجر ݙیسی۔ اور تاریخ اچ ہمیشہ اوہے لوگ ہی یاد رکھے ویندن، اوہے لوگ ہی ہمیشہ زندہ رہندن جیڑھے جو اپݨی تاریخ کوں، اپݨی زبان کوں، اپݨے لوگیں کیتے جیڑھا نا اتنی وݙا کم کر ویندن۔ اور میری دعا ہے کہ اللہ تعالیٰ تہاکوں ݙینہوں ݙینہہ ترقی نصیب کرے اور جھوک کوں ہمیشہ قائم و دائم رکھے، جتھاں انہیں بھراویں دا کٹھ، انہیں دوست دا کٹھ ہمیشہ جیڑھا تھیندا رہوے اور اے محبتاں ہمیشہ ونڈیندا رہوے۔ میں چاہساں کہ ہݨ تساں، کیونکہ جھوک دی ڈھیر ساری تعریف کر گھدی ہے، ہݨ تہاݙی تعریف ساکوں تہاݙے کلام دے وچ نظر آسی، کہ تساں ہمیشہ انقلابی کلام وی لکھا ہے اور لوگاں دے دلاں دی ترجمانی وی کیتی ہے۔ تے اڄ ساݙے ایں خوشی دے موقع تے، اے جھوک دی سالگرہ دی خوشی دے موقع تے سارے ناظرین کوں کیا سݨیندے پئے؟ جو ہک شعر ہے جو میرے سارے بھراویں دی ڈیمانڈ ہے۔ ہک شعر ہے تے بس ڈھیر ہے۔ ڈھیر ہے۔ ہک شعر ہے تے بس ڈھیر ہے۔ تہاݙا ہک شعر جیڑھا ہوسی، او وی بڑا وزنی ہوسی، تے شعر تے شعر ہی ہوندا ہے۔ اتھاں تاں بہت سارے شیر ٻیٹھن، بخاری صاحب شیر ٻیٹھن، ایݙوں اوپروں ہانسنا صاحب شیر ٻیٹھن، اے سارے کھیڑا صاحب شیر ٻیٹھن، تساں آپ شیر ہیوے، میں تہاݙے وچ تہاݙا نوکر ٻیٹھاں۔ تے تساں بلکہ ساکوں وݙے شیر ہیوے۔ اللہ تہاکوں ہمیشہ قائم و دائم رکھے۔ تاں سئیں، او میں عرض کرݨا پیاں جو او شعر ہے جو بھئی اے یار وتیرہ وقت دا ہے۔ اچھا۔ اے ہک شعر نہیں، پوری قوم کوں، پوری انسانیت کوں، پیغام ہے۔ پورے دوستیں کوں ہک پیغام ہے جو بھئی اے یار وتیرہ وقت دا ہے۔ جی۔ جئیں وقت ونڄائے، اونکوں وقت ونڄائے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جو اے یار وتیرہ وقت دا ہے، جئیں وقت ونڄائے، اونکوں وقت ونڄائے۔ جیڑھا کر نی ٹائم کوں قائم سڳیا، اوں جڳ وچ اپݨا تخت ونڄائے۔ واہ واہ۔ جو ایں بخت کوں بخت سنبھیندا ہے، ایں بخت کوں بخت سنبھیندا ہے۔ واہ واہ، واہ واہ۔ ایں بخت کوں کہیں بدبخت ونڄائے۔ واہ واہ، اے واہ واہ۔ وقت انجم ہے بخت ساݙا، جئیں وقت ونڄائے، اوں بخت ونڄائے۔ ہائے ہائے ہائے، واہ واہ، جئیں وقت ونڄائے، اوں بخت ونڄائے۔ تے خواتین و حضرات، ڳالھ اے ہے کہ وقت اور بخت، اے ݙو چیزاں کٹھے ٻہوں گھٹ سفر کریندیاں۔ تے اتھائیں میکوں ہک فرمان یاد آ ڳئے، فرمان حضرت علی علیہ السلام، کہ ݙو لوگ تہاݙی زندگی دے نال نال سفر کریندن۔ مرشد، ݙو لوگ ایسے ہوندن جیڑھے تہاݙی زندگی دے نال نال سفر کریندن۔ او کیڑھے کیڑھے ہوندن؟ ہک او جیڑھا مشکل وقت وچ ساتھ چھوڑ ونڄے، ہک او جیڑھا مشکل وقت دے وچ تہاݙا ساتھ ݙیوے۔ اے ݙو لوگ تہاݙی زندگی دے نال نال سفر کریندے رہندن۔ اتنی دیر تک تہاݙے نال نال رہندن جب تک تہاکوں موت نہیں آندی۔ تے ساݙے نوجوان ساݙے نال موجود ہن، کیونکہ اے ببر شیر جیڑھے ٻیٹھے نے، انہاں کوں تاں حالی اساں چھوڑنا نہیں نا۔ اے صرف تہاکوں حالی سیمپل ہک سݨوایا انہاں دا، باقی ڈھیر سارا کلام اساں انہاں دے کول سݨنا ہے۔ تے کیونکہ نوجوان موجود ہن، تے نوجواناں دے جیڑھے جذبات ہوندن، انہاں کوں بندہ مطلب ضائع نہ کرے۔ تاں کھیڑا صاحب والے پاسے ویسوں۔ کھیڑا صاحب، جھوک ٹی وی دی ݙوجھی سالگرہ دے موقع تے ماشاءاللہ راتی تساں بھرپور دوستاں دے نال شرکت کیتی۔ تے میں تہاݙا اتھاں آوݨ دا وی تہاݙا تھورائت ہاں، تہاݙا شکریہ ادا کرینداں۔ اڄ ول تساں جھوک دے سٹوڈیو تشریف گھن کے آئے وے۔ اے تساں میرے تے ڈبل قرضہ چڑھا ݙتا ہے۔ تے کیونکہ تساں ہمیشہ میرے نال بہت ساری پیار کیتا ہے، میرے چھوٹے بھائی وی ہو تساں، ساݙے ٻالاں دے جگہ تے وی ہو تساں، تے کیا فرمیسو ہک؟ سب توں پہلے تاں میں تہانوں مبارکباد ݙینداں بھائی، جھوک ٹی وی لانچ کیتا، اس توں علاوہ تساں پروگرام جیڑھے کریندے وے، تے ساری یوتھ تے تساں ساݙی نمائندگی کریندے پئے وے۔ تساں ساݙے جیویں آکھے وے نا بھرا ہیوے، ہیوے بھرا، تساں ہک قسم دی یوتھ دی نمائندگی کریندے پئے وے۔ اس توں بعد جیڑھی جھوک ٹی وی ہے، اے ہک اپݨے سرائیکی وسیب کیتے ہک ٻہوں وݙا سرمایہ ہے۔ تے سرائیکی وسیب دے جیڑھے سارے محروم طبقے ہیں، انہاں دی آواز بݨا کھڑوتے ہیں، وسیب دی آواز بݨا کھڑوتے ہیں۔ میں اے جھوک ٹی وی تے اے اساں اتے جیڑھی یوتھ آئی ہے تہاݙے پروگرام وچ، ٹھیک ہے، تے تہانوں ہݨ ملݨ آئے ٻیٹھے ہیں، اے اساں تہاݙا قرض لہیندے پئے ہیں، تہاݙے تے قرض چڑھیندے نہیں پئے، اے تہاݙا قرض اساں لہیندے پئے ہیں۔ بھائی، جھوک ٹی وی دا اے قرض ہے ساݙے اتے، ساݙے وسیب دے اتے، جیڑھا وسیب دے اتے قرض ہے، ساݙی ماں ٻولی دے اتے قرض ہے جھوک ٹی وی دا۔ اے اساں لہاوݨ آئے ٻیٹھے ہیں، اساں لہا نہیں سڳدے۔ ہک ساݙی چھوٹی جہی کاوش ہے تہاݙی جھوک ٹی وی دی، تہانوں اپریشیٹ کرݨ دی۔ باقی اساں یوتھ دی طرفوں تہانوں اپریشیٹ کریندے، تہانوں سلام پیش کریندے، تہاݙی جھوک ٹی وی دے چینل نوں۔ تے انشاءاللہ ساݙی جتھے لوڑ ہوسی، انشاءاللہ اسیں نال سرائیکی سٹوڈنٹ کونسل بی زیڈ you دے چیئرمین صاحب مشتاق گلاٹی صاحب وی رات آیا، انہاں اپݨے خیالات دا اظہار کیتا ہے۔ مزید انہاں کول ٹائم کیا نہیں کہ پروگرام وچ ونڄݨا نہیں، تاں اتھے تشریف لے آوے نال۔ تے انہاں کھیڑا صاحب، میرا ایک سوال ہے کہ آیا کیا ساکوں ہمیشہ میڈیا نے ایں خطے کوں محروم رکھیا ہے؟ میڈیا نے کݙاہݨ اتھوں دے لوکاں دی آواز نہیں بݨے، نوجواناں دی آواز نہیں بݨے، اتھوں دے کساناں دی آواز نہیں بݨے، اتھوں دے مطلب ہمیشہ، کیونکہ میڈیا دا جیڑھا ہک طریقہ کار ہے، اوندے وچ اساں آندے ہی نہیں سے۔ تساں اڄ اپݨی یوتھ کوں، اپݨے نوجواناں کوں جھوک ٹی وی دے حوالے نال کیا پیغام ݙیسو کہ کیونکہ ادارے بݨے، ول او ختم تھی ڳئے، اور جتنی دیر تک انہاں نے بزنس کیتا، کیتا، ول او توں بعد ختم تھی ڳئے۔ جھوک ٹی وی ہک وسیب تے ہک وسیب زادے the channel ہے۔ بس، بلکہ میں اے آہداں کہ سرائیکی قوم the channel ہے۔ اڄ میں چاہنا کہ تساں نوجوان ہیوے، کیونکہ تساں نوجواناں دی نمائندگی کریندے وے، تساں اپݨی یوتھ کوں کیا پیغام ݙیسو کہ اساں جھوک کوں کیویں زندہ رکھ سڳدے ہیں؟ میرا یوتھ نوں پیغام اے ہے، خاص کر جیڑھے اپݨے طالب علم ہن، انہاں نوں اے پیغام ہے بھئی جھوک ٹی وی دے چینل جیڑھا اینوں ݙیکھن، ٹھیک ہے، تے ایندے کول کجھ سکھݨ نوں ملسی سانوں انشاءاللہ۔ میں اے ݙیہداں، باقی جیڑھی ساری یوتھ ہے، انہاں دا حق بݨدا ہے جھوک ٹی وی نوں پروموٹ کرن۔ تے اتھوں اے ریپریزنٹ کریندا پئے جھوک ٹی وی نوں، کیونکہ ٹی وی چینل جیڑھے ہوندے اسٹوڈنٹ لائف دے اتے زیادہ کوئی اہمیت نہیں ݙیندے۔ جھوک ٹی وی ہے جیڑھے اسٹوڈنٹ دا کوئی پروگرام ہی ہوندا، میں اکثر ݙیہدا رہ وینداں، اتھے او آندے کوریج ݙیندے اسٹوڈنٹ نوں۔ اس بارے تہاݙا شکریہ ادا کرینداں، ساݙے سرائیکی اسٹوڈنٹ کونسل دے تساں کئی پروگرام دا کوریج کیتی ہے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، نوجوان دے جذبات اساں سݨدے پئے سے، تے کیونکہ ݙوہڑا ول میری مجبوری ہوندی ہے، میں نال نال تہاݙے واسطے خاص طور تے میں جیڑھا ݙوہڑا ہݨ سݨویندا پیاں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ۔ خاص طور تہاݙے واسطے، نوجواناں واسطے کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے نال علی بخاری صاحب موجود ہن، میں آپ دا تھورائت ہاں کہ آپ نے اپݨے قیمتی وقت وچ ٹائم ݙتا، اور یقیناً جݙݨ اے دوست، اے بھرا، اے میرے ساتھی، اے جھوک دے وارث، کیونکہ میں چاہنا کہ میں مر ونڄاں، جھوک نہ مرے۔ میرے مرݨ توں بعد اگر کہیں نے ایکوں آباد رکھݨا ہے تے او تساں لوگ ہی وے۔ تے علی شاہ صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے کہ تساں بڑے مصروفیت دے وچوں ٹائم ݙتا۔ تے کیا فرمائیسو ایں موقع تے؟ پہلے تاں بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تمام دوستاں کوں میرا دل دی گہرائی نال سلام۔ ݙوجھا قلندری بھائی، تساں اپݨا اصل ناں نہیں ݙسیا، قلندری صاحب۔ جیویں تساں آپ قلندری ہو، دل دے قلندری ہو۔ سئیں، اڄ میکوں انہاں دے بارے ہک ٻہوں وݙی ڳالھ دا پتہ چلے وی، او میں تہاݙے نال شیئر کرݨا چاہنا کہ الحمدللہ ماشاءاللہ اے ݙو درباراں دے گدی نشین وی ہن، جیندا ذکر انہاں نے اڄ تک نہیں کیتا۔ اوں توں بعد ݙیکھو، میں تے ہک چیز سمجھداں، جیویں اساں اپݨی پہچاݨ کرݨ واسطے نا، اساں اپݨے ناں توں بعد اپݨی ولدیت ݙسیندے ہیں، ٹھیک ہے نا؟ سب توں پہلے اساں I D card بݨاؤں، کچھ بݨاؤں، ولدیت پچھی ویندی ہے۔ اے ساݙے قلندری صاحب ہن جنہاں نے ساکوں ݙسے کہ بھئی ساݙا وسیب کیا ہے، جھوک کیا ہے۔ ٹھیک ہے نا؟ تساں جیلے ایں چینل کوں ݙیکھسو نا، میں اڳے میں ٹی وی کول اتنی زیادہ محبت نہیں کریندا، خبراں وغیرہ بس ݙٹھیاں۔ جݙݨ دا میں انہاں دا جھوک چینل ݙیکھݨ لڳا، میکوں ٻہوں خوشی ملی ہے، ٻہوں سکون ملے، اساں ٻہوں انجوائے کریندے ہیں کہ انہاں نے ساکوں ݙکھایا یار، جیویں تہاݙی ولدیت ضروری ہے نا، اونویں چینل وی ضروری ہے۔ انہاں نے ساکوں سمجھایا کہ سرائیکی صوبہ کیا ہے، سرائیکی کیا ہے اساں، ساݙی پہچاݨ تاں لکائی ویندی ہے۔ اے شہزادے ہن ساݙے، ببر شیر ہن، ٻہوں خوش ہاں۔ تے انہاں کوں ݙوجھی سالگرہ تے میں دل دے گہرائیاں نال ٻہوں ٻہوں مبارک ݙیوݨا چاہنا قلندری صاحب۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، مزید ترقی ݙیوے۔ اے تساں ہمت آلے ہیوے، سب دا سامݨا کریندے وے، اپݨا جیڑھا نی خطے کوں چاتی کھڑے ہو۔ ٻہوں خوش ہیں اساں، اللہ پاک تہاکوں مزید ترقی ݙیوے۔ ساݙے دعاواں ہن، دل دے گہرائیاں نال دعاواں ہن کہ اللہ پاک تہاکوں مزید عزت وی ݙیوے تے صحت آلی لمبی زندگی وی ݙیوے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، ساݙے نال گفتگو کریندے پئے ہن۔ میں پہلے تہاکوں ݙسیا کہ سادات ایک ایسا گھرانہ ہے، اسلام دے وچوں اگر اساں سادات کوں کڈھ ݙیوں تاں اسلام فارغ ہے۔ صحیح۔ اسلام دے اتے ہمیشہ قرض سادات دا رہیا ہے۔ صحیح۔ اور محمد و آل محمد توں بغیر میرے خیال دے مطابق، کیونکہ پچھلے ݙینہہ وچ میں بخاری صاحب ہک پوسٹ ݙیہدا ٻیٹھا ہم، اوندے تے یعنی حضور صلی اللہ علیہ وسلم دے بارے وچ لکھا ہویا ہے کہ ایندے وچ کوئی شک ہے نہیں کہ پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پورے عالم اسلام واسطے رحمت للعالمین۔ بے شک۔ اچھا، اتے ٹائٹل دے اتے ہندو دی تصویر لڳی ہے۔ انہیں آکھیا کہ میں وی اس چیز کوں منینا کہ نبی محمد صرف مسلماناں دے نہیں، عالم اسلام دے رحمت للعالمین ہے۔ بے شک۔ تے جیڑھی نبی دی اولاد ہے، او کیوں نہ، مطلب، انہاں دے وچ پاک نبی سردار آلی صحبت ہوسی۔ تساں آل نبی اولاد علی وے، تہاݙا میرے ایں فقیر خانے تے، ایں سٹوڈیو دے وچ، ایں جھوک دے دفتر تے آوݨا ساݙے واسطے بڑی اعزاز دی ڳالھ ہے۔ میں تے ہک ایویں خاکسار جیہا انسان ہاں، تے بس کوشش کریندا پیاں کہ اپݨی ماں دھرتی دا تے ماں ٻولی دا کجھ قرض ادا کر ونڄاں۔ تے میں بلکہ تمام دوستاں کوں آکھساں کہ ساݙی جیڑھے لوگ اپݨی ثقافت کوں، اپݨے کلچر کوں، اپݨی ماں ٻولی کوں بھل ویندن، خدا دی قسم، دنیا دے اتے او قوماں مٹ ڳئین، انہاں دا نام و نشان گھنݨ والا کوئی نہیں ریہا۔ میں تمام انہاں لوگاں کوں آکھساں کہ خدارا، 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 اساں ݙوجھیاں دی زبان کوں جݙݨ اڈاپٹ کریندے ہیں، اساں ݙوجھے دے زبان کوں ٻولݨ دی کوشش کریندے ہیں۔ یعنی ساݙی اپݨی ٻولی اتنی مٹھی ہے، ساݙا اپݨا خطہ اتنا سوہݨا خطہ ہے، اساں اوں خطے دے واسی ہیں جیندی مٹی دے وچ، مطلب مٹی دے وچوں خوشبو آندی ہے اولیاء کرام دی، اوصیاء کرام دی۔ اساں کتنے خوش نصیب لوگ ہیں کہ اللہ رب العزت نے ساکوں اے وسیب جیسا خطہ ݙتا ہے، اور اتھاں جتنیاں قوماں رہندیاں ہن، اتھاں جتنیاں زباناں ٻولیاں ویندیاں ہن، او تمام دیاں تمام زباناں ساݙیاں ہن، بے شک اردو ہووے، پنجابی ہووے، بلوچی ہووے، سندھی ہووے، پختون ہووے، جیڑھا وسیب زادہ ہے، او ساݙا اپݨا ہے۔ او بے شک اوندی ماں دی کوئی وی زبان تھی سڳدی ہے، لیکن سب توں پہلے او وسیب زادہ ہے، اوں توں بعد اوندی ذاتی کوئی پہچاݨ ہے۔ تے میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ اپݨی دھرتی نال، اپݨی ماں ٻولی دے نال پیار کرو۔ کوشش کرو کہ اڄ کل سوشل میڈیا دا دور ہے، مطلب اپݨی شناخت، تہاݙی جیڑھی، مطلب تہاݙا جیڑھا اکاؤنٹ ہوندا ہے، او فیس بک اکاؤنٹ ہووے، او کوئی وی اپلیکیشن ہووے، او تہاݙی شخصیت ظاہر کریندی ہے کہ تساں مطلب کیا ہیوے۔ اساں بے فضول دیاں ڈھیر ساریاں پوسٹاں ڈیلی شیئر کریندے ہیں، بے فضول دیاں چیزاں شیئر کریندے ہیں، جبکہ او چیزاں شیئر کریندے ہیں جنہاں دے نال اساں گناہگار وی تھیندے پئے ہوندے ہیں، جنہاں دا ساکوں، ساݙی نسلاں کوں، ساݙے آوݨ والے نوجواناں کوں بلکہ فائدہ نہیں، نقصان ملدا ہے۔ کوشش کرو کہ اپݨی کاز دے نال وی اتنی کُ محبت کرو۔ چلو، جتنی کُ تساں انہاں پوسٹاں نال کریندے وے، اوندے نال ادھی محبت تاں کرو۔ تے ہݨ کیونکہ ایویں اڳی تے ویسوں، سب توں پہلے میں علی شاہ صاحب کوں ݙیساں، ول ساݙے نال ساݙے نوجوان ٻیٹھے، انہاں دے واسطے میں ایہو کجھ آکھساں کہ راتیں ستاں تے خواب ݙٹھے، راتیں ستاں تے خواب ݙٹھے، عجیب منظر جناب ݙٹھے۔ بلبل دی کملا ہنج نی سکدی، میں کاں دی چنج اچ گلاب ݙٹھے۔ اے سرائیکی وسیب، اے خطہ بلبل ہے، اور جیڑھے ایندے تے غاصب ہن، جیڑھے ظالم ہن، او کاں ہن، ساݙا گلاب انہاں دی چنج اچ ہے، اور نوجوان، اے تہاݙا کم ہے کہ انہاں دی چنج چوں گلاب کوں کڈھواوݨا۔ جی علی شاہ صاحب۔ بس میں تمام دوستاں کوں ایہو پیغام ݙیوݨا چاہساں کہ ایں چینل کوں جتنی تھی سڳدے سپورٹ کرو۔ ݙیکھو، تہاݙے ٻال انڈین دے چینل ݙیہدن، ٻئے ݙیہدن، انہاں نال تساں اپݨے ٻچیاں دا ٻہوں نقصان کریندے پئے ہو۔ اے مین چیز ہے، اے تہاݙے واسطے ضروری ہے۔ تہاݙے ٻال کوں پہچاݨ تھیسی کہ اساں کتھاں ڄمے ہیں، ساݙا گھر۔ جیویں تساں آہدے نا کہ بھئی ساݙا شجرہ ہووے، ساݙی نسل ہووے، ساکوں ہر چیز دا پتہ ہووے، تے خدا دا واسطہ ہے، ہک واری ایں چینل کوں لائک we کرو تے اپݨے ٻالاں کوں آکھو ہک واری ساݙے چینل تے غور کرن۔ ساݙے قلندری صاحب ساݙے واسطے اتنی محنت کریندے پئن۔ اے قلندری صاحب the channel ہرگز کوئی نہیں، متاں تساں آکھو کہ اے قلندری صاحب the channel ہے، اے تہاݙا چینل ہے، میݙا چینل ہے، ساݙے سارے بھیݨیں بھراواں the channel ہے۔ لہٰذا میں مہربانی کر کے ریکویسٹ کر کے آکھساں کہ ایں چینل کوں لائک کرو، غور کرو، اپݨے ٻالاں کوں ݙکھاؤ، ہک واری ایندے اتے جیڑھا نی نظر مارو۔ مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے قلندری صاحب نوں، رضوان قلندری صاحب نوں اساں دوسری مبارکباد پیش کریندے سالگرہ، تے انہاں دا شکر ادا کریندے ہیں جنہاں ساݙے صوبے دی آواز اٹھائی ہے بھئی، سرائیکستان صوبے دی آواز اٹھائی ہے اور اپݨا چینل متعارف کروایا ہے جھوک ٹی وی دے ناں توں۔ اسے دے اپݨا اے دے تھرو، جھوک ٹی وی دے تھرو انہاں اپݨا سرائیکستان دی آواز اٹھائی ہے اور سانوں وی چاہیدا ہے بھئی انہاں دے نال شانہ بشانہ کام کرݨا چاہیدا ہے اور سارے وسیب نوں چاہیدا ہے، کیونکہ قلندری صاحب دا اے چینل نہیں، ساݙا خود اپݨا چینل ہے، سارے وسیب the channel ہے پیا۔ سانوں وی چاہیدا بھئی قلندری صاحب دے شانہ بشانہ نال کھلوتے ہوں اور انہاں دے نال اپݨا سپورٹ کروں اور انہاں دی ہیلپ کروں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی، خواتین و حضرات، ڳالھ ٹر پئی ہے، کوئی پندھ کریندا ݙیکھ۔ شکیل انجم صاحب، تہاݙی نظر ہے۔ مرشد، ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں کہ میݙے وسیب کوں زمانے لڳسن۔ صبح بڑی جلدی بݨسی انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ساݙے، بلکہ میں اڄ اوں شخصیت دا ذکر اگر نہ کریساں تے میکوں جھوک ادھورا لڳسی۔ پچھلے ݙینہاں دے وچ ساݙے بہت سارے، ویسے تے ساݙے دھرتی دے بڑے وݙے اچھے لیڈر، ساݙا سرمایہ، ساݙا اثاثہ، ساݙے فنکار، ساݙے ادیب، ساݙے شاعر، ساݙے دانشور، لیکن ہک ایسی شخصیت ساݙے توں، مطلب، دور ڳئی ہے، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ ساݙے کولوں جدا تھی ڳئی ہے، جنہاں دا نام غفور ملک صاحب ہے۔ غفور ملک صاحب نے سرائیکی واسطے، میں خواتین و حضرات تہاکوں ݙسیندا ونڄاں کہ غفور ملک صاحب، ملک برادران ہک اوں فیملی the ناں ہے کہ جیڑھے ترائے بھرا ہن، جنہاں نے اڄ توں 45 سال پہلے کراچی دے وچ، جنہاں دا روہی رسالہ وی ہے، جنہاں دا کوک اخبار وی ہے، جنہاں نے سرائیکی ٹی وی وی لانچ کیتا، اور میں سمجھدا کہ بڑا سارا کم کیتا ساݙے سرائیکی وسیب دے گلوکاراں اور فنکاراں کوں انٹرنیشنل لیول تے اگر کہیں نے پروموٹ کیتا ہے، او ملک برادران ہے، او غفور ملک ہے، منظور ملک ہے، ظہور ملک ہے، اے ترائے بھرا ہے۔ خواتین و حضرات، غفور ملک دے بارے چ میں اے ڳالھ ضرور کریساں کہ غفور ملک اوں شخصیت دا نام ہے کہ جیڑھا پوری دی پوری ہک شخصیت ہے، او انسان ہے کہ جیندے اندر میں سمجھدا کہ پورا پاکستان سمایا ہویا ہے۔ شاہ جی، میں جیڑھی دیوار غفور ملک صاحب دی انتقال دی پوسٹ لاتی ہے تے میرے کول بڑے سارے فون ہن، کیونکہ کافی سارے دوست ڄاݨدے ہن کہ غفور ملک دا تے میرا ہک او رشتہ ہے کہ جیویں سکے بھراواں دے۔ میرے کول بڑے بڑے لوگاں دے فون ہن اور کجھ فون ایسے لوگاں دے ہن جیڑھے انہاں کوں ڄاݨدے ہی کائنا، لیکن ملے ہوئے کائنا، لیکن انہاں دی شخصیت توں واقف ہن۔ انہاں میرے کول سوال کیتا کہ یار، آپ ان کو کیسے جانتے ہو؟ یا مطلب پنجابی دے وچ یا اردو چ مختلف زبان دے لوگاں دے فون آئے۔ میں انہاں کوں ݙسا، میں کہا جی، یہ میرے بڑے بھائی تھے۔ اور ول جلے، کیونکہ انہاں نے اتنا ایک کم کیتا ہے، انہاں نے اوں دور دے وچ سرائیکی دا پرچار کروایا ہے۔ اساں وسیب وچ ٻیٹھے ہیں، اساں اپݨے گھر وچ ٻہہ کے ساکوں بڑی ساری مشکلات دا سامݨا تھیندا ہے۔ ٻئے صوبے دے وچ ونڄ کے اپݨی ماں ٻولی دا پرچار کرنا انتہائی مشکل ہے۔ انہاں نے اڄ توں 45 سال پہلے ونڄ کے کراچی دے وچ اپݨا کم شروع کیتا، انہاں نے اخبار دی شکل وچ کیتا، انہاں نے رسالے دی شکل وچ کیتا، انہاں دی ایڈورٹائزمنٹ ایجنسی ہے پئی، ول انہاں نے ٹی وی لانچ کیتا، مطلب ادبی ڈرامے انہاں نے اتنے کیتے، انہاں نے ثقافت کوں پروموٹ کیتا، کلچر کوں پروموٹ کیتا۔ میں سمجھدا کہ غفور ملک صاحب جتنا کہ کم کر ڳئے، او ہک صدی دے وچ وی ساݙے کول نہیں تھی سڳدا۔ تے ایسی ہستیاں، ایسی شخصیاتاں ساݙے واسطے، مطلب، ساݙے واسطے اے او لوگ ہن جنہاں کوں سکھݨ دا موقع ہے، یعنی جنہاں دی زندگی دے بارے چ اساں سوچوں کہ یار، انہاں نے اگر اتنا کجھ کیتا ہے تے اساں اوں توں ڈبل نہیں کر سڳدے تے اتنا تاں کرو نا۔ کیونکہ جیویں تساں بڑی خوبصورت ڳالھ کیتی ہے، اے وسیب اگر ساݙے ساریاں دا ہے، اے جھوک ٹی وی وی ساریاں دا ہے۔ جنہاں اساں ایکوں سارے ایں نظر نال ݙیکھسوں کہ تساں سارے جھوک دے مالک ہو، تے ول یقیناً جھوک بہت زیادہ پندھ کریسی۔ تے میں غفور ملک صاحب دے بارے چ ایہو کجھ آکھساں کہ اللہ رب العزت انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ اوں توں بعد جاوید مگسی صاحب پچھلے ݙینہاں دے وچ فوت تھئے، ساݙے سرائیکی دا خوبصورت سنگر ہئی، مظفر گڑھ توں تعلق رکھدا ہئی، میرا بڑا پیارا دوست ہئی، بڑا ہی پیارا دوست ہئی۔ تے اوندا بڑا مشہور زمانہ ہک ڳاݨا ہویا ہئی کہ رتی کار والیا میکوں چاتی ڄلے آ، بڑا کیسٹ دے دور وچ مقبول تھیا۔ مطلب اوویں ٻئے وی کافی سارے لوگ، مطلب کہ سال دے وچ وچ یا انہاں 2، 4، 5 مہینے دے وچ ساݙے کول جدا تھئے۔ اگر اساں انہاں the list ڳݨنی شروع کر ݙتی تاں شاید پروگرام the time مک ویسی۔ لیکن ݙو ترے لوگ ایسے جیڑھے میرے سامݨے آندے پئن، جیویں حاجی منصور ملنگی صاحب بہت بڑا نام ہن، اللہ ݙتہ لوݨے والا صاحب ساݙے دی دھرتی دا بڑا وݙا نام ہئی، شفاء اللہ روکھڑی صاحب بہت بڑا نام ہن۔ ٹھیک ہے، اے او لوگ ہن جیڑھے ایں خطے دے سفیر ہن۔ ٹھیک ہے نا، اساں مطلب اپݨی ٻولی کوں الواوݨا ہی مجبوری سمجھدے ہیں۔ انہاں نے اپݨی ٻولی دے وچ الوا کے، ڳا کے پوری دنیا دے وچ اپݨی زبان دا نام روشن کیتا۔ تے خواتین و حضرات، جتنے وی لوگ ساݙے شاعر، ساݙے ادیب، ساݙے دانشور، ساݙے گلوکار، فنکار یا مطلب ساݙے خطے دے وچ چھوٹے وݙے ورکر جتنے وی دنیا فانی توں کوچ کر ڳئے، اللہ رب العزت انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ اور تمام دوستاں کوں آکھساں کہ انہاں واسطے دعا فرمیسو اور انہاں دے لواحقین کوں اللہ رب العزت صبر جمیل عطا فرماوے اور اللہ رب العزت اوندا نعم البدل ݙیوے ساکوں، کیونکہ جیڑھے لوگ ساݙے کول چلے ڳئے نا، او ہک اکیڈمی ہن، او ہک بڑا وݙا خزانہ ہن۔ اوندا نعم البدل اللہ کول منگݨا چاہیدا ہے، او کہیں دی شکل وچ وی ہو سڳدا ہے۔ تے کیونکہ شاعر ساݙے نال موجود ٻیٹھن، پروگرام دا ویلا وی آخر والے پاسے ویندا پئے، ہک خاص نوجوان ہے جیڑھا کیمرے دے پچھوں کھڑا ہے، اوندے نال میں تہاݙی بعد وچ ڳالھ کریساں۔ صحیح۔ جی، بسم اللہ۔ شاعر دراصل آکھیا ویندے، بلکہ حقیقت ہے جو شاعر زمانے دی اکھ ہے۔ جی ہاں۔ جو کجھ زمانے چ ݙیکھدے، جو کجھ اپݨے معاشرے چ ݙیکھدے، او ہوں شے کوں لکھݨ دی کوشش کریندے۔ تاں اڄ وی ایویں میں جیڑھے چند شعر سݨائن، جی۔ یا ول اڳوں میں سݨینداں، تاں او ایویں آکھ جو بھئی ہک معاشرے دے وچ جو کجھ تھیندا پئے، اونکوں میں لکھݨ دی کوشش کیتم۔ اور او ہک ایز اے مشورہ اوندے اتے میں سارے دوستیں کوں، بلکہ سارے بھراویں کوں اے آکھساں جو او ہک ایز اے مشورہ ہے اور اونکوں اوندے اتے عمل کرݨ دی ہمیشہ کوشش کیتی ونڄے۔ تاں ایویں ہک نویں شعر ہن۔ جی بالکل جی، نویں نویں سݨاؤ تے نال ساکوں پراݨے سݨاؤ۔ ہݨ تساں ساکوں 500-700 شعر سݨواوݨے۔ تاں ولا چلو، کوئی ہک ادھا تاں ببر شیر ہی ہوسی اوندے وچ۔ تے ایویں 500 شیر جیڑھا اکٹھا سݨواوݨا ہے۔ ولا تاں سئیں ایندا مقصد ہے اڳلی رات اساں اتھے ہی رہ پوں۔ بس تساں ٹکے رہو جب تک لوگ تہاکوں ݙیکھݨ واسطے ترسے۔ اچھا، میں تہاکوں ٻئی چیز ݙساں کہ جھوک ٹی وی کوں وسیب وچ تے ݙٹھا ویندا ویندا، پاکستان وچ وی ݙٹھا ویندا ہے۔ پردیس دے وچ جیڑھے پردیسی ٻیٹھے، خدا دی قسم بڑی ساری محبت کریندن جھوک نال۔ اور انہاں پردیسیاں دا وی میں تھورائت ہاں، بلکہ جھوک ٹی وی دی ݙوجھی سالگرہ دے موقع تے انہاں کوں مبارکباد جیڑھے پردیس وچ ٻہہ کے میکوں اکثر پروگرام وچ، لائیو پروگرام وچ کال کریندن تے میکوں آہدن، رضوان بھائی، جݙݨ اساں جھوک دا پروگرام ݙیہدے ہیں، ساکوں اپݨا وسیب یاد آندا ہے، ساکوں ڈی جی خان یاد آندا ہے، ساکوں مظفر گڑھ یاد آندا ہے، ساکوں بکھر یاد آندا ہے، ساکوں میانوالی یاد آندا ہے، مطلب بہاولپور یاد آندا ہے، ساکوں صادق آباد یاد آندا ہے، رحیم یار، یعنی اگر ساکوں اپݨے علاقے دی خوشبو یا اپݨے علاقے دی ثقافت ݙیکھݨ واسطے ساݙا دل کریندا ہے تاں ساکوں جھوک توں نظر آندی ہے۔ اور بڑیاں ساریاں محبتاں کریندن، آہدن تہاݙے پروگراماں دے وچ ساکوں مطلب ایویں لڳدا ہے کہ اساں ایں ٹائم وسیب ٻیٹھے ہیں، پردیس نہیں ٻیٹھے۔ جی۔ شعر ہے جو سݨ ڳالھ میݙی شالا جند جیویں۔ اچھا۔ سݨاوݨ تے آ ڳئے۔ بالکل آ ڳیا۔ اچھا۔ جو سݨ ڳالھ میݙی شالا جند جیویں، کجھ سوچ سمجھ تے یار بݨا۔ اچھا۔ سݨ ڳالھ میݙی شالا جند جیویں، کجھ سوچ سمجھ کے یار بݨا۔ چند ہوون، ہوون نسلی پر۔ اچھا۔ نہ ڈھڳ سانول بیکار بݨا۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ پچھے یار دے راہ تے جان ݙیویں۔ اچھا۔ کر اتنی سوچ وچار بݨا۔ ٹھیک ہے۔ تیکوں انجم دھوکا نہ ملسی، سرکار وانگوں بس چار بݨا۔ کیا بات ہے، سرکار وانگوں بس چار بݨا۔ کیا بات ہے شکیل انجم صاحب، چھا ڳئے تساں تاں۔ جو اے ہک مشورہ ہے، اڄ کل ساݙی ہک نوجوان نسل ہے، اچھا، جینکوں اساں انگریزی پڑھاوݨ دی کوشش کیتی ہے، اچھا، جینکوں اساں غیر ملک پڑھاوݨ دی کوشش کیتی ہے، جیندے اتے اساں اپݨی پوری زندگی دی کمائی، پوری جدوجہد اساں انہاں تے لا ݙیوݨ دی کوشش کیتی ہے۔ اے ٹھیک ہے، تعلیم ضروری ہے، لیکن پہلی تعلیم جیڑھی ہے نا ساݙی دینی ہے۔ واہ، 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 واہ۔ اساکوں ٻال کوں مدرسے پٹھݨا ہا، اساں اپݨے ٻال کوں مسجد والے پاسے پٹھݨا ہا، لیکن اساں اپݨے ٻال کوں کوشش کیتی ہے انگریزی والے پاسے، انگریز والے پاسے گھن ڳئے تھے، جیندے میݙے خیال وچ فائدے وی تھئے ہوسن، لیکن نقصان ٻہوں تھئے۔ لیکن شکیل انجم صاحب، تساں بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہاوے، تے میکوں اتھے ہک ڳالھ یاد آ ڳئی کہ دنیا دے اتے چار کتاباں ہن۔ کیا ماں ٻولی دے وچ وی تعلیم دا ہووݨا ضروری ہے؟ کیونکہ دنیا تے چار جیڑھیاں کتاباں آئیاں ہن، چار نبیاں تے آئیاں ہن اور انہاں دی اپݨی مادری زبان وچ آئیاں ہن۔ جی۔ دینی تعلیم بالکل باراک ضروری ہے، لیکن اوندے نال نال جیڑھی ساݙی ماں دی جیڑھی زبان، جیڑھی ماں ٻولی ہے، اونکوں وی پڑھایا ونڄݨا چاہیدا ہے۔ جیویں کہ ماشاءاللہ میں انہاں لوگوں کوں خراج تحسین پیش کرینا، ڈیرہ اسماعیل خان والیاں کوں۔ ڈیرہ اسماعیل خان دے سکولاں دے وچ اڄ سرائیکی پڑھائی ویندی پئی ہے، لیکن ساݙے کول اتھاں مطلب سرائیکی جیویں چھوٹے سکول ہن، انہاں دے وچ وی کوشش کرݨی چاہیدی ہے۔ اتھوں دے جیڑھے پروفیسر ہن یا جیڑھے اتھوں دے مطلب جنہاں لوگاں دا تعلیم دے نال واسطہ ہے، انہاں کوں کوشش کرݨی چاہیدی ہے کہ ساݙے سکولاں دے وچ دینی تعلیم وی ہووے، نال ساݙی ماں ٻولی تعلیم وی ہووے۔ جی۔ بالکل، بے شک۔ تے بہرحال ݙیکھو سئیں، آپ دی ڳالھ خوبصورت ہے، بہترین ہے، لیکن دینی تعلیم انتہائی ضروری ہے۔ جی ہاں۔ اور دینی تعلیم کنوں دور تھیوݨ دا نتیجہ اے ہے جو ساݙی نوجوان نسل ٻئے پاسے ویندی پئی ہے۔ میݙے خیال وچ ٹھیک پاسے کائنی ویندی پئی۔ جی۔ جنہیں دے وچ ادب و احترام کائنی، جیڑھے جو بھی والدین دی نافرمانی آ ڳئی نا۔ خواہش تے پورے نہیں اتردے۔ تاں اوندے وچ ہک چند ہک شعر لکھیا۔ جی، بسم اللہ۔ نیو ہن۔ جی۔ جو اساں ٻال پڑھا آکسفورڈ دے وچ۔ اچھا۔ اساں ٻال پڑھا آکسفورڈ دے وچ، لا چھوڑی کل جائیداد اتے۔ اوئے ہوئے ہوئے۔ اساں ٻال پڑھا آکسفورڈ دے وچ، واہ واہ۔ لا چھوڑی کل جائیداد اتے۔ ہݨ ہتھ افسوس ملیندے پیوں، روندوں وقت اپݨے برباد اتے۔ اوئے ہوئے۔ جو اساں انجم ڄاݨ کے زہر پیتی۔ اساں انجم ڄاݨ کے زہر پیتی، کیا ݙوہ ݙیوں استاد اتے۔ ڳیاں نسلاں رل گستاخی وچ، اساں ظلم کیتا اولاد اتے۔ کیا بات ہے، اساں ظلم کیتا اولاد اتے۔ میں جیویں کہ پہلے آہدا پیاں کہ سارے نوجوان پڑھدے ضرور ہن اور بڑی ساری محنت کریندے ہن، انہاں دا ماں پیو مزدوری کر کر کے پوری زندگی اپݨے ٻالاں کوں پڑھیندا ہے۔ تے شکیل انجم صاحب نے ساکوں اوندے نال دے ایویں رلدا ملدا سوہݨا جیہا، پیارا جیہا اور لیٹسٹ نواں کلام ساکوں سݨوایا۔ تے خواتین و حضرات، ساکوں چاہیدا ہے کہ ساݙے جیڑھے نوجوان ہن، اے ساݙے پھل ہن، اے ساݙا سرمایہ ہے۔ کیا ساݙے خطے دا ٻال ڈی سی او نہیں لڳ سڳدا؟ کیا ساݙے خطے دا ٻال ڈی پی او نہیں لڳ سڳدا؟ کیا ساݙے خطے دا ٻال میجر کرنل نہیں لڳ سڳدا؟ کیا ساݙے خطے دا ٻال مطلب کہیں اعلیٰ عہدے تے نہیں ہو سڳدا؟ ساݙے خطے دے ٻال کوں تاں بڑی مشکل میرے خیال ہے او حوالداری نہیں رکھیندے۔ تے چاہیدا ہے کہ کوشش کرݨی چاہیدی ہے کہ حق جیڑھا ہے نا، ساݙا حق کھاوݨ کوئی سوکھا نہیں۔ میں ایں واسطے آہدا ٻیٹھاں، ساݙا حق کھاوݨ کوئی سوکھا نہیں۔ ساݙے ٻال الاوݨ لڳ پئے۔ ساݙے نال نوجوان موجود ہن۔ شکیل انجم صاحب، تہاݙا ہک ٻیا راز وی اڄ میں کھولیساں۔ میں اسے تاڑ اچ ٻیٹھاں، اڳلی ڳالھ وی تہاݙے کول کریسوں اور کلام وی سݨسوں۔ ہݨ پروگرام دے آخر والے پاسے ویندے پئے۔ تے کیا ناں تہاݙا؟ احمد بلوچ۔ احمد بلوچ صاحب، واہ، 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 پچھلی راتی درداں ماری۔ پچھلی راتی، اے تہاݙے واسطے نہیں، اے ویسے محاورہ ہے۔ پچھلی راتی درداں ماری، روندی تے کرلاندی، آکھے واہ بلوچا۔ جی، بلوچ صاحب، کیا پیغام ݙیسو جھوک ٹی وی دی سالگرہ دے موقع؟ سب توں پہلے تاں میں رضوان بھائی دا شکریہ ادا کریساں کہ انہیں اڄ کل دے افراتفری دے دور دے وچ کوئی جتھاں کئی بھرا بھرا تے کائنی، انہیں وسیب کیتے اتنا وقت ݙتے تے اتنا کجھ کریندے پئے۔ اے میرے آئیڈیل ہے۔ تے شکریہ۔ اساں جے سکولیں چ پڑھدے سے تے ساکوں کالجیں چ پڑھدے سے، اتھاں اگر اساں کئی سرائیکی ڳالھ کروں تاں ساکوں گریا ہویا سمجھدن تے ساکوں بھئی جاہل سمجھدن۔ تے ساکوں ساݙا حق نہیں ملیا۔ تے اڄ جیڑھے ساݙے وݙے حکمران ہن، اے سارے سرائیکی ٻیٹھن تے، لیکن انہاں وی اتنا نہیں کیتی، سرائیکی دی قدر نہیں کیتی۔ سرائیکی دی قدر نہیں کیتی۔ حالانکہ ایں پاکستان دے وچ سب توں زیادہ سرائیکی اچھے عہدے تے ہن، لیکن انہاں نہیں سمجھا کہ سرائیکی، ساݙا وزیر اعظم وی عمران خان سرائیکی ٻیٹھے تھے۔ انہاں سرائیکی کیتے کوئی نہیں کیتا، لیکن میں تہاݙا شکریہ ادا کریساں۔ تے تساں اے اڄ کل دے دور دے وچ کوئی کہندا ہے۔ اچھا، ایں موقع تے تساں جیڑھے اپݨے یوتھ نوجوان ہن، جنہاں جیڑھے کہ باقی مطلب اوور آل انگلش دے چکراں چ پئے ودن، باقی اردو کوں اپݨا مطلب باقی نظام چ، تساں کیا سمجھدے وے کہ جھوک ٹی وی یوتھ واسطے، یوتھ کوں مطلب اویئرنیس ݙیوݨ دے حوالے نال یا یوتھ کوں اپݨی اصل پہچاݨ کرواوݨ دے وچ کتنے کردار ادا کریندا پئے جھوک؟ اے ݙیکھ گھنو کہ میں ٹی وی چینل کوں سب توں دور ہاں۔ اچھا۔ مطلب میکوں کشے دا پتہ کائنی۔ واہ۔ ہݨ میں اتنا تھیا ٻیٹھاں کہ میں اپݨے ہندے کیتے، وسیب کیتے ٻولیندا ٻیٹھاں۔ ویری گڈ، ویری گڈ، بہت شکریہ بھائی صاحب، کمال یار، میرے جذبے کو سلام ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، ساݙا نوجوان، ساݙا نینگر بلوچ صاحب بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہن اور انہاں دے واسطے میں ایہو کجھ آکھساں کہ او رت وی ہا، او رت وی ہا، میں نظر نہ آوݨا، تے تہاݙا ٹپدا نہ ہک لحظہ۔ واہ۔ او رت وی ہا، میں نظر نہ آوݨا، تہاݙا ٹپدا نہ ہک لحظہ۔ میں نہ آوݨا، تساں آپ آ ونڄݨا۔ واہ۔ ہݨ کے بݨے ٹھڳ بازا۔ بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہن اور ایندے وچ کوئی شک ہے نہیں کہ ساݙے ٻال، مطلب، میں پچھلے ݙینہہ یونیورسٹی ڳیا، میکوں بڑی خوشی تھئی ہے، اتھاں میں سٹینڈ تے کھڑا ہاں، موٹر سائیکل دی ایویں مطلب چاوݨ لڳا نا، تے ݙو نوجوان بڑے خوبصورت انہاں دا لباس اور آپس وچ سرائیکی کھڑے الویندے۔ میں انہاں کوں نہ چاہندے ہوئے ونڄ کے ملا، میں کہا، یار، السلام علیکم، کیا حال ہے؟ میں کہا، کتھاں رہنا ہے؟ ہک نے آکھیا، جی، میں مظفر گڑھ رہنا، ݙوجھے نے آکھیا، میں ڈی جی خان رہنا۔ یار، میکوں ݙسو کتنی خوشی تھئی ہوسی۔ اچھا، ول میں پچھیا، میں کہا، یار، یونیورسٹی تساں سرائیکی الویندے وے؟ انہاں آکھیا، جی، اساں تعلیم ہی سرائیکی حاصل کریندے پئے ہیں اور اساں اتھاں، مطلب، ہک سیٹ اپ ہے۔ کجھ لوگ ایسے ہن کہ جیڑھے، مطلب ہے کہ اتھاں ایں چیز کوں اچھا نہیں سمجھدے۔ ساݙی اپݨی ماں ٻولی بڑی خوبصورت ہے اور ساݙی زبان، ݙیکھو نا، شاکر شجاع آبادی کوں کتنی محبت لوگ کریندے ہن، صرف زبان دی وجہ توں کریندے ہن، کلام دی وجہ توں کریندے ہن۔ اور اوں توں بعد خواجہ غلام فرید سرکار ساݙے ایں دھرتی دا بڑا وݙا سرمایہ ہے، ساݙا اثاثہ ہے، صوفیہ ولی ہن، آپ نال کتنے لوگ محبت کریندے ہن۔ تے ڳالھ اے کہ نوجوانوں، ڳالھ اپݨی ماں ٻولی دا پرچار ضروری ہے۔ اساں مطلب انگلش وی ساکوں سکھݨی چاہیدی ہے، ٻولݨی چاہیدی ہے، ساکوں اردو وی سکھݨی چاہیدی ہے، ٻولݨی چاہیدی ہے۔ زباناں جتنی وی زیادہ توں زیادہ سکھݨی وی چاہیدی ہن، ٻولݨی وی چاہیدی ہن، لیکن جݙݨ ڳالھ تھیندی ہے کہیں نال گفتگو دی، تاں ول اپݨی ماں ٻولی دے وچ جیڑھا مزہ ہے، جیڑھا اپݨی ماں ٻولی دے وچ یعنی سکون آندا ہے، او ٻئی ڳالھ وچ نہیں آندا۔ شکیل انجم صاحب، تہاݙے ناں دے نال ہک بڑا وݙا ناں چھپا ہویا ہے، جیڑھا کہ شاید کجھ لوگوں کوں پتہ کائنا ہوسی۔ میں چاہساں کہ میں تہاݙی زبانی نور پور نورنگا والے پاسے تہاکوں گھن ویساں۔ میں ہک بڑا وݙا ساݙی دھرتی دا، میں اگر ذاتی طور تے کہیں شاعر دا، شاہ جی، پرستار تھیاں، تے او جراب ہوراں دے، شکیل بھائی ہوراں دے چاچا جی ہن۔ انہاں دے وچ ہک بہت بڑی کوالٹی ہئی کہ انہاں نے پورے وسیب دی، بلکہ پورے پاکستان دے وچ سر تے ٻئے شہراں دیاں کتاباں رکھ کے وی ویچیاں۔ انہاں کوں پتہ لڳا نا بھئی کتھائیں سرائیکیاں دا کٹھ ہے، اتھاں پڄ ڳئے، او میلیاں چ ویندے ہن۔ اور او مطلب شادیاں تے پڄ ویندے ہن، او میلاداں تے پڄ ویندے ہن۔ بڑا وݙا نام ہے ساݙے خطے دا، بہت بڑا نام ہے۔ میں چاہساں کہ تھوڑا جیہا سرپرائز رکھیساں، اور شکیل بھائی اپݨی زبانی ݙسیسن کہ شکیل بھائی ہک اوں گھر دے فرد ہن کہ انہاں the family دے وچ، انہاں دے خاندان دے وچ بڑے وݙے شعراء کرام اس سرائیکی وسیب واسطے ہن پئے، ایں ٹائم ساݙے درمیان موجود کائنی ہن۔ اللہ پاک انہاں دے وی صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ تے شکیل بھائی، او تعارف ضروری ہے ذرا۔ میں سئیں وضاحت کر ݙیواں۔ جی ہاں۔ جیڑھی شخصیت دا ناں آپ گھندے پئے وے، او ہن دلنور نورپوری صاحب۔ ٹھیک ہے۔ او نورپور نورنگا دے ہن۔ ہاں۔ میݙے قریبی عزیز وی کوئی نہیں۔ اچھا۔ تاں میݙے خاندان وچ پچھوں شاعر وی کوئی کائنی۔ اچھا۔ تے پہلی سعادت میکوں، لیکن میکوں پتہ لڳا ہے کہ تہاݙی انہاں دے نال یا تاں کوئی قربت ہے، ہاں، یا محبت ہے، بالکل، بالکل، یا بالکل۔ مطلب میرے نوٹس وچ جتنا ہے کہ میں ایں حوالے نال ڳالھ کردا۔ میں ایں حوالے نال تہاکوں ݙس ݙیواں کہ بھئی دلنور نورپوری بیسیکلی ترنڈہ محمد پناہ دے نال ہک علاقہ چھپری چھتاں شاہ۔ اچھا۔ بیسیکلی انہاں ڄم پل اتھوں دا، او لوک اتھوں دے ہن۔ اچھا۔ اوندے بعد او چلے ڳئے ہن نورپور نورنگا۔ جی۔ لیکن انہاں دی شخصیت دی ڳالھ کروں تاں میں اے آکھاں جو بھئی اگر میں جیڑھی سٹیج تے ہݨ ہاں، جی، تاں میں او دلنور نورپوری صاحب دی وجہ کنوں ہاں۔ واہ، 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 بالکل۔ دلنور نورپوری صاحب دا ساݙی سرائیکی زبان تے او احسان ہے جو ساݙی پوری قوم، پوری سرائیکستان ہی نہیں لاہ سڳدا۔ کیا بات۔ جو اوں بندے نے اتنی ہی محنت کیتی ہے زبان دے اتے، انہیں ہر بندے دا کتاباں چھاپن، ہر چھوٹے شاعر جیڑھا جتھاں وی قصبے دے وچ کہیں دیہات وچ موجود ہا، انہیں انہاں دا کتاباں چھاپن، اونکوں ڳول تے گھن آئے، انہاں کتاباں چھاپن اور اوہے کتاباں سر تے چا تے بازاریں دے وچ ونڄ تے ہوکا ݙے تے ویچن۔ ہائے، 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 کیا بات ہے یار، کیا بات ہے، کیا بات ہے۔ ایسے شخص دے واسطے میں سمجھدا کہ جیویں دلنور پوری صاحب ہن، ایسے لوگاں واسطے ساکوں ہک ݙینہہ منایا ونڄے، تاکہ ساݙے او لوگ زندہ رہن، جیڑھے ساݙے ایسے شعراء کرام ہن، جتنے وی شعراء کرام ساݙے وسیب دے ہن، کیونکہ شعراء کرام اوں شخصیت دا نام ہوندا ہے جیڑھے اپݨے گھر دے، ہائے، ہائے، ہائے یار، شاعر اپݨی دھیاں دیاں والیاں ویچ کے کتاباں چھپویندن، خدا دی قسم، اپݨیاں منجھی ڳائیں ویچ کے کتاباں چھپویندن، اپݨے گھر دے داݨے ویچ کے کتاباں چھپویندن۔ میں انہاں لوگوں کوں پرسنل طور تے ڄاݨدا، لیکن جیڑھے ایسے لوگ ہن، اساݙے درمیان موجود کائنی، ساکوں انہاں دے واسطے ہک ݙینہہ منایا ونڄے، جیندے تے انہاں لوگاں دی کتاباں رکھیاں ونڄن اور انہاں دے لوگاں دے اعزاز دے وچ او ݙینہہ منایا ونڄے۔ تے خواتین و حضرات، پروگرام دے آخر والے پاسے وینے تے میں اپݨے سوہݨے تے مٹھے بھرا کولوں آخری ݙو شعر سݨساں، اوں توں بعد تہاݙے کولوں وی اجازت چاہسوں اور اپݨے تمام معزز مہماناں کولوں وی اجازت چاہسوں۔ ہاں سئیں، آپ تاں پوری رات سݨدے پیا ہوئے پورا۔ تے ہݨ ݙو شعر تے آ ڳئے وے۔ نہیں، چلو سݨواؤ، 40، 50 سݨواؤ۔ چلو، ہݨ تہاکوں ہی سݨنا ہے۔ چلو، ݙو ہی سہی سئیں۔ جو پہلے ہک شعر میں سݨایا۔ جی۔ ہوں شعر دے تسلسل کوں برقرار رکھیندے ہوئے جو اساں ڄاݨ کے دنیا داری لیوں۔ اچھا۔ اساں ڄاݨ کے دنیا داری لیوں، اساں ہم دیاں ڳالھاں تے یقین بݨائے۔ اچھا، واہ واہ، واہ واہ۔ اساں ڄاݨ کے دنیا داری لیوں، اساں ہم دیاں ڳالھاں تے یقین بݨائے۔ یکا غیریں دی نقالی کر، سوہݨے پاکستان کوں چین بݨائے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ دین دے بارے سوچݨا، سوچا نہ۔ اچھا۔ اساں دین دے بارے سوچا نہ، بھانویں خالق تیز ذہین بݨائے۔ اساں انجم اپݨے نسلیں کوں بے ادب بݨائے، بے دین بݨائے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کمال۔ واہ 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 واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ شکیل انجم صاحب، چھا ڳئے ہو، خدا دی قسم، تہاݙا ہک ہک فقرہ ایویں پورے وسیب دی ترجمانی کریندا پئے۔ جو آخری شعر دا حکم آ، تے اے ہر نوجوان کوں پیغام ہے میݙا اے جو خاص طور تے جیڑھے نوجوان ساݙے نال ٻیٹھے، ساݙے نال ٻیٹھے۔ جیڑھے ایں ٹائم ساکوں ݙیہدے ٻیٹھے، اے انہاں ساریاں دے ناں ہے۔ بلکہ میں سمجھدا کہ جیڑھے ملتان یونیورسٹی دے جتنے وی نوجوان سرائیکی اسٹوڈنٹ وچ پڑھدے پئن، انہاں ساریاں دے ناویں کر ݙیو۔ بلکہ میں اے پورے پاکستان دے ناویں کریندا پیاں۔ جمل جہان دے ناویں۔ جمل جہان دے ناویں۔ اور جو میݙے لال کوں ڳال نہ لال میݙا۔ اچھا۔ قلندری صاحب توجہ ݙیسو۔ جی، بسم اللہ۔ جو میݙے لال کوں ڳال نہ لال میݙا، جݙاں لال پلیسیں سدھ پوسی۔ اچھا، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میݙے لال کوں ڳال نہ۔ ہائے ہائے۔ میݙے لال کوں ڳال نہ لال میݙا، جݙاں لال پلیسیں سدھ پوسی۔ جو سدھ لال دی لالݨ تاں پوسی، کٹ کال پلیسیں سدھ پوسی۔ اوئے ہوئے ہوئے، واہ واہ واہ، کٹ کال پلیسیں۔ جݙاں کٹ پردیس اولاد کیتے۔ اچھا۔ جݙاں کٹ پردیس اولاد کیتے، دل جال پلیسیں سدھ پوسی۔ احساس تھیسی تیکوں جݙ اپݨے، توں ٻال پلیسیں سدھ پوسی۔ واہ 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 واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ جو آخری ہک شعر سئیں، جو تیکوں جیویں رب انسان بݨائے۔ واہ واہ۔ تیکوں جیویں رب انسان بݨائے۔ تیکوں جیویں رب انسان بݨائے۔ کیا بات ہے۔ کر غور جہان دے رازیں تے۔ اچھا۔ یک بھڄ نہ زر دی حرص اندر، ݙے کئو غمناک آوازیں تے۔ کیا بات ہے۔ جے بھڄدیں رب دے سݙ تے بھڄ۔ اچھا۔ سر مار نہ عارضی سازیں تے۔ ٹھیک ہے۔ اوئے مخلوق خدا نال پیار وی کر، یک رکھ نہ زور نمازیں تے۔ ہائے ہائے ہائے، واہ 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 واہ، کیا بات ہے یار، کیا بات ہے یار، کیا بات ہے۔ بہت خوب، بہت خوب۔ خواتین و حضرات، اڄ دی بیٹھک، اڄ دی اے جھوک بیٹھک تہاکوں کیسی لڳی ہے؟ تساں اپݨے کمنٹ سے ساکوں ݙسیسو۔ تے اساں ہݨ تہاݙے کول اجازت چاہندے ہیں۔ جتنے وی اڄ ساݙے کول دوست تشریف گھن آئن، میں انہاں دا لکھ دفعہ تھورائت ہاں، انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ کہ انہاں جھوک کوں اپݨی جھوک سمجھا اور جھوک ٹی وی دے نال سانجھ کیتی، ساݙے نال کجھ وقت ساݙے نال انہاں نے اتھاں ساݙے نال گزارا۔ آخر دے وچ شکیل انجم کولوں ہک جیڑھا فرمائشی ہے، او ضرور سݨسوں۔ میں آکھیا ساری باقی دوستاں دا شکریہ ادا کر کے آخری والے پاسے آسوں۔ تے آخر دے وچ کیونکہ میں اپݨی عادت دے مطابق ہک شعر ضرور پڑھدا ہوناں، تے میں اوں شعر والے پاسے آساں۔ میکوں اے شعر ذاتی طور تے بڑا پسند ہے، کیونکہ اے شعر پورے انسان دی ترجمانی کریندا ہے۔ اے شعر پورے انسان دی ترجمانی کریندا ہے، انسان اور انسان دا فرق ݙسیندا ہے اے شعر کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بہݨ کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہݨ کھلوݨ، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے روݨ۔ اپݨی زندگی کوں بݨاؤ اتنا خوبصورت۔ اڄ جیڑھے لوگاں دا اساں تذکرہ کریندے بیٹھے ہیں، اڄ جیڑھے لوگاں کوں اساں یاد کیتی بیٹھے ہیں، انہاں دی کوئی خدمات ہے، انہاں نے ایں خطے واسطے، ایں دھرتی واسطے، ایں ٻولی واسطے ہک وقت ݙتا ہے۔ تساں اور اساں وی کجھ ایسا کر ونڄوں کہ تساں اور اساں دنیا تے موجود نہ ہوں، لیکن لوگاں دے زباناں دے وچ، لوگاں دے دلاں دے وچ زندہ رہوں۔ شکیل انجم صاحب، ایویں آخر والے پاسے آؤ، میں ذرا پتہ کر گھناں کہ چاہ تیار ہے یا کائنا۔ میں آیا۔ تے حکم ہی ݙے تے ونڄو ہا نا جو اساں کیا کروں بیٹھے۔ تساں بس آخری کلام۔ آپ دے حکم دی تعمیل کریندے ہوئے میں او شعر ولا سݨیساں۔ جی، بسم اللہ۔ جو اے یار وتیرہ وقت دا ہے، جئیں وقت ونڄائے اوکوں وقت ونڄائے۔ جو جیڑھا کر نی ٹائم کوں قائم سڳیا، اوں جڳ وچ اپݨا تخت ونڄائے۔ جو ایں بخت کوں بخت سمجھیندا ہے، ایں بخت کوں کہیں بدبخت ونڄائے۔ اے وقت انجم ہے بخت ساݙا، جئیں وقت ونڄائے اوں بخت ونڄائے۔